الائي ڇا ڪري ڇڏيو ۾ ڏسي ته ڪنهن ڏي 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 جيئن شام سو ٿيا. اها سئي هئي ته اس گپ به وهيس ٿي، نڪ مان پاڻي به وهيس ٿو، ڪجهه به نه هيس، خوش چڱي ڀلي هئي، ڪجهه به نه هيس، اها ڊپ هئي ته اس اها مائي هتي بيهوش ٿي پئي آهي، الائي مري وئي ويچاري اها، هاڻي اسان ڏي ناپو آيو، مان آئي آهيان، اسان جو وڏو گڏ آيس، اسان چيوسيس اسان سان نه اڳ ڪي نه پيو مڃي، اسان هاڻي ڪرائينداسيس مٿي. اڇا ڊاڪٽر هتي علاج ڪيو اٿس هتي ڇا تڪليف ٻڌايو؟ بخار پيو ڪجهه به نه ڪجهه به نه هيس ڊيٿ ڪرائي آ. ها چي مٿي ۾ سور آ مٿو گول گول نه ٺيڪ آ چي نه ڇا مان ويندم دوا وٺي ايندم اها چڱي ڀلي ماء سان گڏجي هتي آئي آ اهو لقاء پٽ جي تاريخ وتي پئي ٿا هن ڪو ڌيء وتي ٿئي ڪا نه ڦٽ نه ڦرڙي ٿا ڀلي چيڪ ڪرايو باقي ڪيرڻ اسان نه ڏينداسين باقي ترس ٽيسٽ ڪرايو زهر آ يا ٿيلهي غلط آ يا سوئي غلط آ. ڊاڪٽر ڪهڙا هوندا؟ اهي رميش ها رميش واڻيو آ. مان گهر تي ويٺو هوم، ڇوڪر مون ڏي نياپو موڪليو. توهان جي ڇا ٿي؟ ته منهنجي سئوٽ آ. ٺيڪ آ. ته هن مان کي اچي نياپو موڪليو بابا ڇوڪر کي ٿي ويو آ شمي نالو اٿس، شمشاد نالو اٿس ته هن اچ هن کي ٿي ويو آ ڊاڪٽر رميش ڏي کڻي هل. هتي کڻي آيس ته هيڏو هن کي ٿيو مٿي ۾ سور هجي بخار هجي هن کي ڊاڪٽر ٿيلهي تاڙي سوئي هجي هر شيء ڪئي ته هي چوڻ لڳو ته بابا ڪا ڳالهه ئي ناهي مان ڊاڪٽر ڪهڙي ڳالهه آ ته ٻڌاء ته مان لاڙڪاڻي کڻي وڃان ٻئي پاسي کڻي وڃان چي نه خير آ ڪا ڳالهه ئي ناهي ته هي نيٺ هن کي سوئي سوئي جام هنيو ته ٿيلهي لڳي پئي آ ته هن ان کان پوء به مان چيو سائين هن ڊاڪٽر کي پتو لڳو پيو آ ڊاڪٽر سائين مان چيو ڊاڪٽر ڇو چي ڳالهه ٻڌ مان کان سوئي لڳي وئي آ ريئيڪشن ٿي وئي آ ته هن مان تو سڄو چيان ٿو ته هن جيڪا مون کان ٿي وئي آ توهان مطلب هن تسليم ڪيو آ ته هي سوئي مون کان ٿي آ. جي سائين مان سائين منهن تي ان جي پٽ جي منهن تي سڀني جي منهن تي سائين تسليم ڪيو اٿئي ته مون کان غلطي ٿي وئي آ مان چيومانس ته ڊاڪٽر خير آ توکان مڃي ته ٿو نه ڏو چي ها مان مڃان ٿو توهان جڏهن به چئو پوليس کي اهڙو ظلم ظلم ڪبو آ. ها نه پوء ائين اسان پوء هن کي ٻڌايو سين ته پوليس گهرائي سين توهان نمائندار کي گهرايو سين اچي سين بتايو. ادا پوء اهڙو ظلم. ها باقاعده سين مڃي ٿو. ها ها. اعليٰ آفيسر کي ڪهڙي اپيل ڪندا؟ اعليٰ آفيسر کي اها ئي ڪندا جو اسان حق تي عدالت تي. حق تي به جان مري وئي آ، پٽ مڱ هيو، شادي ته 29 هيء سس اٿس ان پٽ جي، ۽ ڀاڄائي به چئي ڪندي ئي ته انڌو ٿو. گهڻي آهي شمشاد جي عمر؟ عمر ننڍي ٿي آهي 45. 11 بجي مان ملي ته مانس، چي مٿي ۾ سور آ، دوا ڏجان، چي وٺندا رميش کان دوا، بولا ڪهڙي سور هجي ته مان جان جوان ماري ڇڏيو، بيگناهه ادا، ان جو ننڍڙا هي پٽ اٿس. ننڍڙا ٻچڙا اٿس. هي ٻئي پٽ اٿس ادا. پوء هي ٻئي پٽ ننڍڙا اٿس. هڪ وڏو گهوٽ پٽ اٿس. تاريخ ڀلا تاريخ بدل گهوٽ ويو ٿي وڃي پوليس سان. ڀاء هاڻي هن جي ته اپيل عدالت تان ڪيو.